دا اینو ناگر کس ویڈیو ہوتا ون سمجھ کا خوزدار خنت خوزدار بازار ہم خنت صحیح دا ویڈیو جوڑ کا اینو خاص کر ایدن از دس مالف تاکہ پگ ایدے عمل کی شام تے جوڑ کا اینو نو نشان تے نگٹیون اور بعد بہترین ویڈیو سے دا باز محنت مستنے پورا رستے تور رے کمنٹس کرے لائکس کرے سمجھا رے اور ارا کی دا ویڈیو ایک اساس خنتف تو سم کا خوزدار خنتف خوزدار خنتف تقریبا دانا فل جوانا جوانا پوائنٹ ہا دا ویڈیو کرن انشاءاللہ نم داڑ بور بھی مرو پھرے اور دا ویڈیو ورا رے تو مکمل ور دیتا جی ہاں مچ ورا رے اسکیپ کہہ رہے تھا تو گڑا دانا فائدہ اچ مت فائدہ اچ مت اور مزید نمے پارو ننا ایلو محمد آصف محمد آصف دانی عید نہ رشنا بار سٹ انتال وال انتال وال چوس بھائی دا چکرنا ای دندونس ماشاءاللہ بازار نینا سا اصل نینا تے جاگ مت وطن دا خدر رش سنا خدر رسول اما کی دا داڑ نن دون تیم پتن تو سنن ہندو نا او اتنے صحیح ہے تو اس دیز نے پین بھی زیادہ ملا اول تو 29 رمضان نا تقریبا ارادہ اس کہ بھئی اس دیز مال وید مرے کہ جمعہ نا اور مطلب بھی واللہ بھی داخل رشما سیلو دے کے دانا وزن مت دانا بھی بجاز اس دے کے بھی شاپنگ کرے سو واللہ گڑا سٹائلو دے ابھی نا اور بھئی کہ تاکہ کام بازار تے قرض بھی خدین تاکہ پوزیشن تا مرے توڑی بھی کرنا نا والا خوزدار نا دونے مخلوق سندوں نے شو کی ہو اصل چاہے گڑاس مرے مف مہنگائی نا انتس مرے مف لیکن چینا شاپنگ ہے مطلب ہو کی شاپنگ ہے کیر راست جی ہو شاپنگ ہے تینا مطلب ہو کی ایلوم نا نے ہر گڑا مرے شاپنگ مطلب کو سمجھ کے ہٹس مطلب دار انتا ہے اوفتے پاپا ناول تو نانا زندہ تینا تھنو تینا تھنو لیکن نندا چکر ان سمجھ کا دا ویڈیو نما خاطر جوڑا کئی بندا کندن یار کمنٹ کر بھائی نے خود دانا بازار جوان نشان تے لیکن جوان نشان تے نے ویڈیو ہپ پیرے گڑا دے اور تا اچھا نندا خاص کارم کے نے محنت کے نے دار مسجد ماشاءاللہ او شام وچ پورا رن پیشتگان ہر سینے بازار نا ہر حصے کشان یعنی نمی ارا جا کنا گما مر اپنا نمو بھی ویڈیو تے شاغان انشاءاللہ دا ویڈیو پورا مکمل ہو تاکہ دا ویڈیو پورا ضیا کائے اخر لازمی نن تیرا خوددار بھی پرموٹ کن زیبا خانیں گے زیبا و شاہر سے ماشاءاللہ
وہی ہے کہ نن دا خ محنت کینا اور داونو ویڈیو بھی نم کی جوڑے نا اور نم ویڈیو ور رے انو نسکیپ کرے تے نہ لائک کرتے رہے تے نہ سبسکرائبرز نہیں نہیں حوصلہ افزائی تیرے کوڑا نا نما ویڈیو جوڑ لازم ٹینٹ بابو نم رو رے تے نہ لائک کرے ان چور نہ حوصلہ افزائی ملو کہ نہ اس خوایو کہ بھائی نن مچ پین جوانو جوانو ویڈیو جوڑ کر سکے لازم ہے نا اسی بندے اور نوم ننے کمنٹس بھی کر سکا بو بھائی ننے دائریہ نا ویڈیو ضرورت ہے دا سائیڈ خنتن نن ستن تو گڑا او والا مزید کریم نن ایو مونی لازم او ننا دوٹی ننم کے ہر ہر کمنٹ کے نن کانہ مو کا ویڈیو جوڑ کے نکن دادی دا علم ماشاءاللہ ٹائم ہے تنت کے لائک نن ایو وکھر نن ایو کہ تاکہ قابلیت رے ہفتے نن گڑا کانہ مو حساب لازم قابلیت انشاءاللہ بازی الحمدللہ ایٹیمن دا چینل جوڑ مرو کے دار مسٹ نن ایو چار می کو نن ایو چھٹی ہے نانی انشاءاللہ او بھی ویڈیو جوڑ کے نے مستی نا ویڈیو کر بننگ ٹیو انشاءاللہ زندہ ہے نا سز داچ کر او ولوگ جوڑ کر نے بہترین باز سلطان احمد رند او نا بھی ویڈیو اپلوڈ کو نا چینل انشاءاللہ داسا ننے امید ہے کہ نن تو دانا نا یوٹیوبر ہے ایلو ارٹمی کو خبر میں ان میں گزار نا ارٹمی کو یوٹیوبر ماشاءاللہ ڈنڈے گا دادے الحمدللہ دانا چینل باز ٹائٹو اور دادی مچٹکا انا دے پرابلم تما اس نا چینل انتے کمپنی نے طرف مرے نا لازم ہے گوگل نے طرف مچٹکا دادی سٹرائک بس سس تو نم پانا من دی سیام پد دانا چینل جوام اس انشاءاللہ دادا بھی ویڈیو اپلوڈ کرن دانا کوکنگ نا چینل سے باز بہترین ہو اگے خود دار ٹین میں اگے ایرت بے دیر کرنے با فقط دان میں عزت رگا اورا ٹیرو ما سمجھا رہے نا جی بالکل باز بہترین اور دینا لیکن داعش خان بسکوٹ رکھتا دا لگتا داعش خان ایر لیکن سمجھ کے انتا نے ننا دا خوزار راندنو شکر ماحول سے عید داڑ کا نن ارا تو مستو اس کا بھی ننگ ہمپا عید مبارکی تینا عید مبارکی تینا چکر کھلے نا تینا سیالا تا کھانا برے نا بہترین موسم سے ماشاءاللہ اینو نا اینو نا دادنا کرے ویدر ہرا موسم افق موسمیات نا بلو آفیسر سے ماشاءاللہ میں تے اور آصف احمد دا ریکارڈ انا پورا مطلب کہ ڈیلیور کرو کا زیادہ رو دی اے نو موسم صحیح اے نو خراب اے خوش دارن بار سٹ برو کا دانا چینل یو اول انشاءاللہ نام معلوم نہ اول تو ویڈیو جوڑ کپن اول تو نن محمد آصف صاحب نہ رفنے کہ بھائی اے نو ویڈیو نا موسم ارے یا ہاں ارے انہوں نے او گائیڈ کے کہ بھائی اے نو ویڈیو جوڑ کنن کھیرے اے نو موسم صحیح ہے بالکل اچو رکاوٹ افق تو گڑا نہ نمو دیا ویڈیو جوڑ کے نا اور تقریباً گڑا محمد ظفر اقبال صاحب گڑا وہ ویڈیو ایڈٹ کیک اور اپلوڈ بھی ہو کیک تھا اچھا نوا میرا اینو دسا دا ٹاپک نہ ورس ڈیٹ کنے گٹن ٹاپک جوڑ کر کا مینج کرو کا ایلو میں دا دے کھن رے تے ماشاءاللہ رہیا تے نما الحمدللہ ہاں اے چینل لگا گٹے کار میں تا مننگ ٹیپ دادا نن تو پورا سپورٹ کنے گٹی اے ماشاءاللہ اور دادا آصف احمد ماشاءاللہ تے نالاں کاروبار تے گٹے لیکن ننے پورا ٹائم تیرا نو میں ٹائم تیرا
اور نما انا دکارم کی نم کمنٹ جوانو کبو جوانو جا کے نہ پابو ننے خوبصورت نن کا نہ موڑے نم کے مو ویڈیو ہم جوڑ کے نہ انشاءاللہ نہ دوواگ نم تو نما بھی دوواگ نن تو بس نن کوشش کی نہ کہ نمے خود نہ بازار پورا نشان تے نینو حبو تے کہ انت آل والا کو انت خیر مسنے امت مسنے اخرشس انت وجہ سے نس نن میں پورا ایکسپلین کرنے گٹیو نینا پورا ویڈیو ٹی تو کلا مال نا چینل سبسکرائب کبو او بھی بیل آئیکن تے پریس کرے ہنن ملبت کا پیرے تو صحیح ہے دادے دوڑ بنا بھی کہن تاکہ نا خود دار مخلوق وا مرا اے او پو مرے ہمو ایتنا اردو تو کل کہہ رہا اخر کل چار اردو ہے لیکن نن پانا براویٹ مرے ربدا بہت بہترین ہے موسم بھی اصل حقیقتی بات زیبا ہے ماشاء اللہ نم دار خنی گٹی ہوئے انت ماحول اصل تو سنن تیرٹ میں سمجھو رہے کہ انت جا کے سے تو سنن لیکن نم ہمو بندہ کا تدا ہرا بندہ دا ویڈیو ہنی گٹی دا ٹیما او کلی پانا کہ ای دنا مسی دیو نا داس دنا گزارے بو ہندرو جا کے سے ہرا یعنی خوشی محسوس میں نہیں خوشی امور جا کے سے امور میں اوراٹی خاچنگ اچنا مفک سمجھ بس مبو چکر کھول کو موٹر سائیکل ارے پیدل امبو داڑے بو الحمدللہ انتنو جا کے سے تو سنن نن ಅಲ್ಲಂತ ಆರು ಮುಸಿ ನನ್ನ ಯೂಟ್ಯೂಬರ್ ಒಂದು ಮಾಷಲ್ಲ ಲೇಕಿನ್ ಕಾರಂಬಿಕೇನ ಪರೇಶಮ್ಮ ಪಬ್ಬು ಕಾರಂಬಿಕೇನ ಕಾರಂಬ ಪದ ತೇನ ಚಾನಲ್ ಭೀ ಟೈಮ್ ತೇನ ಅವ್ರ ಚಾನಲ್ ಖಾಸ್ ಕರ್ ನುಮಾಯ ಖುದ್ದಾರಿ ತಾಯಿ ಅಂತ ಜಫರ್ ಇಕ್ಬಾಲ್ ಖುದ್ದಾರ್ ಮತ್ತು ಖುದ್ದಾರ ಬಿನಾಟೆ ತು ಲಾಜಮಿ ಅಚ್ಛ ನನ್ನ ಫೇಸ್ಬುಕ್ ಬಿ ಅರೇ ಓಡೆ ಬಿ ನಿಂಗೆ ಕೇರಿ ಅಲ್ಹಮ್ದುಲಿಲ್ಲ ನಾನು ಇನ್ನೂ ಚಾನಲ್ ಹಾಕೇರ್ ಏನ ಚಾನಲ್ ಅರೇ ಅಸಲು ನಮ್ಮ ಹರಾದ ಕಾರೆ ಅಸಲು ಫುಲ್ ಅಸಲು ನನ್ನ ಮೇ ಸಪೋರ್ಟ್ ಕೇನ ಇನ್ಶಾಲ್ಲ ಲೇಕಿನ್ ನುಮ್ಮಿ ನನೇ ಸಪೋರ್ಟ್ ಕಬೋ ಜಾಸ್ ದೂರ ಬಿರಾವಿ ದ ವಿಡಿಯೋ ಮಣ್ಣಿಂಗ ಟಿ ತಾಕಿ ನನ್ನ ಮಕ್ಕಳು ಕರಾರೆ ಟೋಟಲ್ ಬಿರಾವಿ ಇವ್ರ ಗ್ಲಾಸ್ ಉರ್ದು ಚಾರ ಗ್ಲಾಸ್ ಪೋ ಮಫಸ ತೊ ಅಲ್ಹಮ್ದುಲಿಲ್ಲಾ ಅನ್ನ ವಜನ್ ನನ್ನ ಉರ್ದು ಕತ್ತವಂತ ನಮ್ಮ ಪಾನ ಬಿರಾವಿ ಮರೆ ಗ್ಲಾಸ್ ಶುಗುಲ್ ಮೈ ಗ್ಲಾಸ್ ಸಂಗತಾಕ್ ವಸ್ತುನು ಚಕ್ಕರ್ ಮರೆ Taste all the highs and the lows, no you'll never be the same. I don't really wanna hurt you, but I can't control the pain. If you're sticking by my side, maybe we could be okay. Okay, okay, maybe you could be the change I need today. I promise that I've never felt this way. I really hope that لیکن اینو آس پہ رپورٹ کہنا موسم ہمارے موسم نہ بس ٹو بندہ سے بات بہترین ہو میں نے آئیڈیا بات دیکھا صحیح ہے
تو زیادہ تر ننا دا ویڈیو ہبو اور مکمل ہبو تو باز بہترین مرو اور شیئر کرے تو باز نما مہربانی تو اسا ودانی ہر ریپ کو انت پائے موسم نا برسٹین موسم ہمارے ارا حساب اٹے آصف بھائی السلام علیکم وعلیکم السلام کنامر انت علی جوڑ خوش الحمدللہ کہ ایلم جان جوڑ مجھے خیر ٹھیک ٹھاک شکر ربنا بھائی ہے نو موسم ماشاءاللہ باز بہترین ہے ٹھنڈا سرکس بھی چلیں گے جمر بھی ارے اچھا اور انشاءاللہ پھرنا بھی امکان ارے پھر بھی مرو اللہ خیر کے 26 تاریخ ہم او کا مونی کو اللہ خیر کے مجھے پھرنا بھی امکان ارے اچھا پھر بھی مرو تقریباً ایک یا دو مہینے اس کا انشاءاللہ پھر انا بھی آصف بھائی ہے نو جمرا سے ماشاءاللہ باز بہترین ہو تقریباً ہمیں عید شروع میں سنے جمرے پھر مفق تو اینو نا بار سے نہیں انت پاس ہے درو یار اللہ درو انگا فرمس مچے انتا چیفی امو انتا بازار نمشتا امو سیڑا فرمس اک اچھا اینو بھی انشاءاللہ امکان رہے ہلکا پھلکا لیکن اینو آ تقریبا 27-28 سن زیادہ پھل شدت تو مچ زیادہ مر اوڑ زیادہ مچ پھرنا امکان اچھا ماشاءاللہ خدا حافظ سکھا خدا حافظ سہیل مینے نا ماشاءاللہ آصف احمد سکھا دادنا ایل میلو شوق تما تو مزید نم بھی نمے سپورٹ کرو لیکن اولی کوئی تنا دے کہ اول نم نے سپورٹ کرے تو اوکا پت گوڑا نم بھی الحمدللہ بس ماشاءاللہ نما باز میرا اجازت خواہ نا نما باز باز مہربانی اوکے اللہ حافظ اللہ حافظ ملو نیٹ میں کو ویڈیو تے انشاءاللہ پریشان مفہ بو نا ویلوگ تے کھو کو باز جوڑ کین کن ویڈیو صرف ٹے منا دے ہبو تا نن اپلوڈ کر سکے نا صرف ہبو تا بس اللہ مہربانی تکلیف معاف کرائی لو ماک اللہ حافظ اللہ حافظ مہربانی اللہ حافظ کر خیز اللہ خلی کر خیز اللہ خلی کمک کین تبا